جو پٽ اهل بيت نياڻين کي اهل بيت مان ڪڍي، اهو اهل بيت کي مڃي ٿو يا مخالف آ؟ ها با. سنئون سڌو مخالف آهي يا ناهي؟ ڇو هن اٽڪل ڪئي؟ هي ڏسي ٿو، جي نياڻين کي به اهل بيت چوندم ته سڀاڻي انهن جي ڪاٿي شادي ٿيندي نه؟ نياڻين جي شادي ٿيندي نه؟ ها با، پوء جڏهن ان کي به اهل بيت مڃان ته هن جو مذهب پيو ٺهي. تنهنجي ڪري ڌڪ ئي هڪ هين ته نياڻيون اهل بيت آهن ئي نه. هن چيو نياڻيون اهل بيت ناهن، اسان چيوسين هي اهل بيت جو وڏو دشمن آهي. ائين آهي يا نه؟ هاڻي پڇيوس ڀلا حسن حسين اهل بيت آهن؟ چوندو ها. ڀلا حضرت حسين سائين جون گهر واريون اهل بيت آهن؟ مري جي ها ڪري. چوندو نه. ڇو؟ چي نه بس. ڀلا حضرت حسن جي اولاد اهل بيت آهي؟ هڪ ٻچو به حضرت حسن جو اهل بيت نه ٿو مڃي. اهو اهل بيت کي مڃڻ آ. اهو هن کي حق ڪنهن ڏنو ته حضرت حسن جو هڪ ٻچو به اهل بيت نه ڪر؟ اهو حق هن کي آهي؟ اهو اهل بيت جي مخالفت آهي يا ناهي؟ ڀلا پڇيو ته حضرت حسين اهل بيت آهي؟ چوندو ها. سيدنا حسين سائين جون گهر واريون اهل بيت آهن؟ چوندو نه. اهل بيت جي گهر واري اهل بيت ناهي. اهو ٺهيو صحيح؟ چي نه. ڀلا حضرت حسين رضي الله تعالٰي عنه جي اولاد اهل بيت آهي؟ چوندو هڪ پٽ زين العابدين اهل بيت اٿس ٻي اولاد نه اٿس. اهو هن کي حق ڪنهن ڏنو؟ زين العابدين هڪ پٽ اهل بيت. اڳوڻي ته چئين پيو علي سائين جي ڌاريون گهر واريون آهن ان جي ڪري ان جو ٻچو اهل بيت نه ٿو ٿئي. هزري به ته حضرت حسين جي ڌاري گهر واري آ ان مان امام زين العابدين اهل بيت ڪيئن ٿيو؟ اهو ٺهيو؟ ها. اهو هٿرادو دين آ ڪي سچو دين آ؟ پڇا ڪيو حضرت زين العابدين جي اهل بيت کي مڃي ٿو ان جي اولاد چيو هڪڙو پٽ امام باقر اهل بيت اٿس ٻي اولاد اهل بيت نه اٿس حضرت باقر جي هڪڙو پٽ جي اولاد مان هڪڙو پٽ امام جعفر صادق اهل بيت آ ٻي اولاد اهل بيت نه اٿس جعفر صادق جو هڪ پٽ موسيٰ ڪاظم اهل بيت آ ٻي اولاد اهل بيت نه اٿس موسيٰ ڪاظم جو هڪ پٽ علي رضا اهل بيت آ ٻي اولاد اهل بيت نه ٿس. علي رضا جو هڪ پٽ محمد نقي اهل بيت آ ٻي اولاد اهل بيت نه ٿس. محمد نقي جو تقي جو هڪ پٽ علي نقي اهل بيت آ ٻي اولاد اهل بيت نه ٿس. علي نقي جو هڪ پٽ حسن عسڪري اهل بيت آ ٻي اولاد اهل بيت نه ٿس. مسلمانو سوچو ته سهي اهو اهل بيت کي مڃڻو آ ڪن هٿرادو دين ٺاهڻو آ؟ جڏهن هن علي جڏهن هن علي سين جي اولاد کي اهل بيت نه چيو، ان جي نياڻين کي اهل بيت نه چيو، حضرت حسن جي سڄي اولاد ۽ گهر وارن کي اهل بيت نه چيو، حضرت حسين جي هڪ پٽ کان سوا ٻين کي اهل بيت نه چيو، جڏهن سهڻي شاهه لطيف جي ڀٽائي صاحب جي ايڏهين نظر پئي نه ته صاف لفظن ۾ چيائين، علي جي اولاد کي جني ڀانئيو گهٽ، پاڙون تن پليتن جون پروردگار پٽ. پٽجي ويون پاڙون يا اڃا ها وا پاڙ پٽيل هي ڪنه اڃا آهي علي جي دشمن جي پاڙ چئو پٽيل آ علي جو مڃيندڙ اڄ به بيت الله ۾ امام ٿي روضي رسول جو متولي بڻيو بيٺو آهي ائين آهي يا نه علي جي.